زهرا یئسی صالح خانیم رقیه‌دیر. هامیمیزدان التماس دعا واریمیزدیر. مریضلر، گرفتارلر، حاجتمندلر، بیر-بیریزه دعا بویورارسینیز ان‌شاءالله. عشق ائدر دیباچه‌ی من رقیه آدینه، فخر ائدر لعیا ایله سارا رقیه آدینه. باش ایر بیر گون هامی دونیا رقیه آدینه. عمه‌ی صاحب زمانه‌م، ما خلق لای لای دئیر. پنجم ماه صفر دونیا رقیه‌م وای دئیر. جام جملر بیر یانا، جام رقیه بیر یانا. هر نه آد وار بیر یانا، نام رقیه بیر یانا. کل دونیا بیر یانا، شام رقیه بیر یانا. علتی وار شامیده قبرین گؤرن ای وای دئیر. چونکی اورادا حضرت زهرا رقیه‌م وای دئیر. هامیزا بو عاشیقلار جمعیدیرلر، سیزه قوربان اولوم. کیمدیر بو اوچ یاشدا قیز دیللرده عشقی سان وئرر؟ ایندی ده وار قبریده یارا ایاغی قان وئرر. گردش چشم سیاهی گؤلره فرمان وئرر، گون یانار سوز غمیندن، نوحه‌سیندن آی دئیر. ساکنین گنبد مینا رقیه‌م وای دئیر. به به، سیزه قوربان اولوم. حالینان ایلشمیسینیز و ان‌شاءالله من ده ائلیه بیلم. عزیزیم حاجی محمد آقا، بؤیوکلر واردیلار، هامیسینا قوربان اولوم. کیمدیر بو اوچ یاشدا قیز، هر مجلسی غوغا اولار؟ یاسینین ویژه قوناغی حضرت زهرا اولار. هر یئره زهرا ایاغین قویسا عاشورا اولار. وای رقیه‌م وای، اگر سسلنسه علیا فاطمه، مجلسین ذراتی یکسر سسلنر یا. به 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 به. حالینان سیزه قوربان اولوم، ان‌شاءالله مجلس آماده اولسون. عزیزیمین او گؤزل سینه‌سیندن استفاده ائله‌یک. مجلسین ذراتی یکسر سسلنر یا فاطمه، آی اوجا افغان ائدنلر. غملی زهرا بوردادی، قولسوز اوغلو ایله غریب شهر بطحا بوردادی. وئرمه‌یین سو هئچ کیمه، لب تشنه سقا بوردادی. تشنه لب اوغلون چوخ ایستر شأن والا فاطمه. چون او دا آتدان دوشنده سسله‌دی یا. به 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 به. به به به. قوی دئییم. بونون اوچ-دؤرد دنه بتر شجاعتی واردی و شعر اهللری بوردادی. اونا بیناً بیر شعر انتخاب ائله‌دیم محضرینیزه. یوخسا من ده ائله روضه اوخویوب ائلشردیم یئره. بونون اوچ-دؤرد دنه بتر همیشه ده اوخشاماسینی اوخوموشوق، آغلاماسینی اوخوموشوق. هم بیر مدت ده شجاعتیندن اوخویاسان کی، مردم عشق ائله‌یه، رقیه‌چیلر عشق ائله‌یه، حاجی عظیم آقا. قوی دئییم، غملی رقیه آچدی تا غم دفترین. سر به زیر ائتدی نئجه آیا یزیدین دخترین، وحشته سالدی نئجه شامین اراذل قیزلارین. چون بیلیردی مرده جسمی ائیلر احیا فاطمه، سیلدی گؤز یاشین، او دا بیر یول دئدی یا. به، به، به. سالدی قلبین طعنه‌لی سؤزلر اونون تاب و تبه. آشکارا گؤردو کی، توهین ائدیرلر مکتبه. دیزلری اوستونده تئز ایلشدی، باخدی زینبه. یعنی تیر غیرت ایله قلبیمی بؤللم، بی‌بیم، من او نادانین جوابین وئرمه‌سم اؤللم، بی‌بیم. التماس ائیلیر گؤزو جانانیدن، جان ایسته‌ییر. به، به، به. سیز بیر ذره عشق ائله‌یین ها. التماس ائیلیر گؤزو جانانیدن، جان ایسته‌ییر. باوفا فرماندهیندن، یعنی فرمان ایسته‌ییر. سانکی اکبردیر، حسیندن اذن میدان ایسته‌ییر. سسله‌دی زینب شرفلی جان ایله: عمّن فدا، دور ایاغا دوشمنین، گئت قدرینی سیندیر بالا. به، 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 به. به، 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 به. گؤزللری قالیر ها. نئینه‌دی رقیه؟ معجره باشدا گره ووردو سه ساله قهرمان. آز قالیر، آمما سیزه قوربان اولوم، یوباتمایاجاغام. زینبین اؤپدو الین، دوردو یئریندن ناگهان، فرض ائله قووزاندی یئردن شعله‌ی آتش‌فشان. خیمه‌لردن قانلی میدانا گئدیر گویا حسین. منزل ویرانه‌ده سسلندی هامی یا. به، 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 به. وئرمه‌دی فرصت شماتت اهل نیرنگ ائتمه‌یه. دوشمنه اولدو مهیا عرصه‌نی تنگ ائتمه‌یه. یول گئدیر، سانکی ابوالفضلدیر، گئدیر جنگ ائتمه‌یه.